ماحول مجلس دا سوہݨا بݨایا ہے۔ حلالی ہووݨ دا ثبوت ݙیوݨے، کچا نئیں ݙیوݨا، مضبوط ݙیوݨے۔ حلالی ہووݨ دا ثبوت ݙیوݨے، کچا نئیں ݙیوݨا، مضبوط ݙیوݨے۔ ول اچا ٻول کے تے بازو کھول کے، ول اچا ٻول کے تے بازو کھول کے، نعرہ مار غازی دا، سردار غازی دا۔ صلوات بلند آواز نال پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی صلوات۔ جتنے ہی فضائل پڑھے ونڄن نا، جیڑھی شام اچوں آندی ہے، او غربت سݨݨ آندی ہے۔ دعا منگی کرو، شالا کوئی کلہیاں جنازہ نہ چاوے، تے شالا پردیس اچ قضیہ نہ ہووے۔ چاچا سئیں، پتر مر ونڄن نبھ ویندی اے، شالا کہیں دی دھی نہ ٹرے۔ بزرگ ذاکر کیݙے سوہݨے ویݨ پڑھ ڳئے، لکھ ڳئے۔ صبح شام رو کے یا منگی کر مومنا دعا۔ ہݨ تاں شالا وسے گھر حسین دا، صبح شام رو کے یا منگی کر مومنا دعا۔ ہݨ تاں شالا وسے۔ میرا اللہ اتنا رزق ݙے، شام زیارت ونڄ کرن۔ بسم اللہ، مرحبا۔ قرآن دی قسم ہے، دعا منگی کرو، شالا پردیس اچ قضیہ نہ ہووے۔ پتر مر ونڄے نبھ ویندی ہے، شالا کہیں دی دھی نہ مرے۔ جݙاں حسین دی دھی شام اچ ٹری اے، سجاد دی حالت کیڑھی؟ مرحبا۔ آہدا پیاں زندان دے در تے، او رت رو کے ریا آہدا پیر سجاد، تے مر بھیݨ ڳئی اے پردیس دے وچ، کرو آ میری۔ مرحبا۔ صدقے۔ کیڑھی امداد منگی ہے اللہ واسطے؟ مرحبا۔ سید آہدے میں چاوݨا میت معصوماں دا، کرو ہتھ میݙے آزاد، تے ݙیوو جتنی سزا، نہ اف کرساں یا تے بھیݨ دے دفن دے بعد۔ جی سید آہدا، جی نوکر۔ مرحبا۔ زندان دے در تے رت رو کے تے ریا آہدا پیر سجاد، مر بھیݨ ڳئی اے زندان دے وچ، کرو آ میری امداد۔ اللہ گواہ ہے، جݙاں 4 گھنٹے گزرن، سجاد رنے۔ اکبر دے پالݨ آلی ماء ݙیکھ کے آہدی، اماں فضہ، پتر کھڑا روندئی۔ دائی آہدی ہے، سجاد روندا کیوں ہے؟ سجاد ویݨ کر کے آہدے، ݙاݙی، جتنا زخمی میت ہووے، اتنی دیر نہیں لڳدی، 4 گھنٹے گزر ڳئے، ݙسا تاں سہی مجبوری کیڑھی ہے؟ دائی آہدی ہے، نہ آپ رو نہ مینوں روا۔ سجاد آہدے، نہیں ݙاݙی، ݙسا تاں سہی۔ سیداں دی دائی سجاد دے پاسے ݙٹھا۔ بی بی آہدی ہے، زنجیر نہیں لہندے بھیݨ تیݙی دے، میرا عابد پتر سجاد، تے زنجیر پئے واسطے نہ، ہݙیاں وچ منہ بند ہو ڳئے زخماں دے۔ مرحبا۔ صدقے۔ او اوکھے تے بھاویں سوکھے، بھیݨ دا میت چایا ہس۔ میت چاوݨ آلے چار بندے ہوندن، چار کوئی نہ ہن، ݙو پیو تے پتر ہن۔ زمانہ ہسدا ہئی، شام دے لوگ ہسدے ہن۔ جݙاں مسافراں آلے قبرستان اچ آیا ہے، آسمان دے پاسے ݙیکھ کے آہدے، میݙا اللہ، میں حسین دا پتر ہاں، میرے بابے دا لباس عرش توں آیا ہے، کوئی ہووے ہا میݙے نال بھیݨ دفن کراوے۔ یا ݙو مہندی آلے ہتھ آئن، مہندی او ہئی جیڑھی ݙاہویں دی رات علی دی دھی ہنجواں نال لوئی ہئی۔ سجاد ہتھ سنڄاتے، سید آہدا اکبر ہیں؟ ہاں میں اکبر ہاں، میݙے نال بھیݨ دفن کراوݨ آئیں؟ اکبر رنے، سجاد دے پاسے ݙیکھ کے آہدا، آیاں معافی منگݨ، معصومہ توں، میرے شہر اچ زخم۔ مرحبا، مرحبا۔ میری نگری وچ ہائے وو شمر کنوں بے جرم مری۔ جی چاچا۔ سجاد آہدے منت لائی اے، میݙے نال بھیݨ دفن کراوݨ آئیں؟ اکبر رنے تے رو رو کے آہدا، آیاں معافی منگݨ معصومہ توں، میرے شہر اچ زخم، ہائے، میری نگری وچ ہائے وو شمر کنوں بے جرم مرے۔ تیری جوانی دی قسم ہے، ہݨ جݙاں اکبر زیادہ رنے، سجاد آہدے میݙی غربت تے پیا رونیں، میلے چولے دا کفن پوایا ہے۔ اکبر رنے، سجاد دے پاسے ݙیکھ کے آہدے، ایندے منہ دے زخم میں ہݨ ویکھن، میکوں بھل تاں بر صدقے۔ چا بھیݨ کوں آکھ منی پووے، ہائے، ہݨ قبر اچ سمے۔ ادھا ویݨ جیڑھے ویݨ واسطے محنت کر آیاں، جݙاں کوئی سڄݨ سڄݨ نوں دفن کر کے ولے، سڄݨ گھر انتظار کریندن۔ جݙاں سجاد ولیا ہے، نہ بابا کھڑا ہئی، نہ چاچا، نہ کوئی بھرا۔ زندان دے بوہے تے پھپھیاں تے ماواں کھڑیاں ہن۔ پہلے پہلے اصغر دی ماں ڳل لئے، ݙاڑھی چم کے آہدی، کوݨ کوݨ میݙی غریب دھی دے جنازے چ آیا ہے؟ سجاد آہدے، بابا وی آیا، اکبر بھرا وی آیا ہے، چاچا غازی آیا ہے۔ اس توں بعد اکبر دے پالݨ آلی ماں پچھے، سجاد جیݙا غریب بھرا ہووے، بھیݨ دی قبر سوہݨی بݨیندے، بھیݨ جو آیا کیویں دفن کیتئی؟ مٹی تے جھݨیے۔ پھپھی دے پاسے ݙیکھ کے آہدے، جیویں قیدݨ ہئی۔